يرحم الله من قرأ الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم. اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد. بسم الله الرحمن الرحيم. اللهم ثواب هذه الفاتحة إلى أرواح المؤمنين مرحومين واجعلهم عندك في أعلى عليين واحشرهم مع النبي والأئمة الطيبين بآواز بلند صلوات. ذکر اہل بیت، عشرۂ محرم الحرام، پہلی پہلی مجلس عزا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ سارے مل کے اپݨی اپݨی اس پرخلوص عبادت دی قبولیت واسطے بآواز بلند صلوات۔ مریض مومنین و مومنات، بالخصوص بہت سارے ایسے مریض مومنین اور مومنات نے جنہاں نوں توقع ہے کہ ذکر حسین جیہڑی دعاواں دی قبولیت دا مقام ہے، سید الشہداء دے ذکر دی محافل جیہڑی دعاواں دے مستجاب ہوݨ دا مقام ہے، انہاں نوں امید ہے جو ذکر حسین وچ بیٹھے ہوئے مومنین ساݙے واسطے دعا کریسن، اللہ سانوں شفا عطا کریسی۔ ایسے سب مومنین دی شفائے کاملہ اور عاجلہ واسطے بآواز بلند صلوات۔ مرحوم مومنین و مومنات جیہڑے جہان فانی توں ٹر ڳئے، بالخصوص جتنے سامݨے تشریف فرما ہو، اپݨے اپݨے مرحومین واسطے، سید خورشید عباس شاہ صاحب اور باقی جتنے پیارے اپݨے دنیا توں ٹر چکے ہو، انہاں سب دی بخشش و بلندی درجات واسطے بآواز بلند صلوات۔ صل علی محمد و آل محمد۔ حضرت ولی عصر عجل اللہ تعالیٰ فرجہ الشریف دے ظہور تاجیل واسطے سارے مل کے بلند آواز نال صلوات۔ ما شاء الله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الصلوات. الحمد لله الذي جعلنا من المتمسكين بولاية آل محمد. ثم الصلاة والسلام على سيدنا وحبيبنا وطبيب قلوبنا وشفيع ذنوبنا ومولانا أبي القاسم محمد. وعلى آله الطيبين الطاهرين المعصومين المنتجبين المنتخبين المشرفين المكرمين المكرمين الغر الميامين المظلومين ولعنة الله على أعدائهم وغاصبي حقوقهم ومنكري فضائلهم ومخالفي حقهم من الآن إلى قيام يوم الدين وبعد يوم الدين. أما بعد، فقد قال نبينا الأعظم صلى الله عليه وآله وسلم: إذا أراد الله بالعبد خيرا جعل في قلبه محبة الحسين ومحبة زيارة الحسين. صلوات. قبل اس دے کہ میں جناب دی خدمت وچ اس حدیث مبارکہ دے حوالے نال کجھ معروضات عرض کراں، میں کجھ گزارش اس حوالے نال کر چھوڑاں۔ انشاءاللہ زندگی باقی آوݨ والے ایام بھی اساں مل کے گزارنے۔ میری ہک عاجزانہ جہی روٹین ہے، میں کوشش کریندا ہاں جتھے بھی ہوواں اپݨے معزز سامعین نوں انہاں نکات توں آگاہ کر چھوڑاں، تاکہ آئندہ او اپݨے اسے ذہن نال مجلس وچ تشریف لے آون۔ کوشش کریساں سب توں پہلے جیڑھی اہم ترین چیز ہے، او ہے میں جتنا پڑھساں تساں تشریف گھن آسو۔ میں کوشش کریساں میرے پڑھݨ نال میرا خدا بھی راضی ہو جائے، آل محمد بھی راضی ہو جائے۔ اس دوران اگر انہاں دی رضا نال، خالق دی رضا نال، آل محمد دی رضا نال تہاݙی رضا بھی شامل ہو ڳئی تو بہت اچھا، تے جے نہ ہوئی تے بہرحال میں تاں اپݨی پوری کوشش ایہا کرݨی ہے جو خدا راضی ہو جائے، آل محمد راضی ہو جائے۔ اور میرا خیال ہے بھئی، بلکہ یقیناً تساں بھی اسے ڳل تے راضی رہسو۔ دوسری چیز میں کوشش کرݨی ہے، بجائے اس دے کہ میں کوئی اپݨی نمود و نمائش دا یا اپݨی کسے غرض دا پیش کراں، میں کوشش کریساں او چیزاں جیڑھیاں اس قوم، اس ملت دی، اس وقت دی ضرورت نے، او جناب نوں بیان کراں۔ تے تساں اے چنڳی طرح ڄاݨدے ہو بھئی اچھا ڈاکٹر او ہوندا ہے جیڑھا اوہا دوائی ݙیوے جس دی مریض نوں ضرورت ہوندی ہے۔ اسے طرح ہے نا؟ ہاں بھئی، ہݨ جیڑھے مریض دے سر وچ درد ہووے تے ڈاکٹر اونوں پیٹ درد دی گولی ݙیوے، اس دا کوئی فائدہ نہیں ہوندا۔ اڄ کل حالات کوئی ہن تاں اسے قسم دے، بھئی ہے سر دا درد تے دوائی کوئی ہور پئی ملدی ہے، تے نتیجہ وی سامݨے آندا ویندا ہے، بجائے بیماری گھٹݨ دے بیماری ودھی ویندی۔ پریشان تاں نہیں ہو رہے؟ انشاءاللہ لازم ہے کہ عظمت مظلوم کربلا بیان ہووے۔ ویسے تاں ضرورت نہیں، لیکن اڄ دی دور دی ضرورت بݨ ڳئی۔ مظلوم کربلا دے پاک خالق دی عظمت بیان ہووے۔ اس دور دی ضرورت ہے حقیقی ولایت امیر المومنین بیان کیتی جائے۔ اور اس دور دی اہم ترین ضرورت ہے ملت تشیع نوں مرجعیت دی عزت و عظمت و اہمیت توں آگاہ کیتا جائے۔ کوشش کریساں انہاں چیزاں تے جتنا میں حقیر دی ہمت اچ ہویا جناب دی خدمت اچ بیان کریساں۔ ہݨ تساں سارے مل کے اپݨی اس بھرپور توجہ واسطے اور انہاں ڳالھاں دی تائید واسطے ہک بلند جئی صلوات پڑھ چھوڑو۔ آل محمد۔ خوش قسمت ہے او انسان، خوش قسمت ہے او بندہ، اور بڑا ہی باسعادت ہے او بندہ جس نوں اللہ نے حسین جیہا ہادی عطا فرمایا۔ میرے مالک دیاں لاتعداد نعمتاں جنہاں دے متعلق خود فرمیندے، ان تعدوا نعمت اللہ لا تحصوہا، میریاں نعمتاں ڳݨنا چاہو، ڳݨ نہیں سڳدے۔ اس مالک دیاں عظیم نعمتاں چوں اس دا کروڑہا حمد ہے جس اللہ نے حسین جیسا ہادی ݙتے، عزاداری جیسی عبادت عطا فرمائی۔ دنیا دے اتے ہر مکتب، ہر فرقہ، جو بھی جو دین رکھدے، ہر ہک دے اپݨے اپݨے نشر و اشاعت دے مختلف طریقے نے۔ کوئی رسالہ، کوئی اخبار، کوئی ریڈیو، کوئی ٹیلی ویژن، کوئی کسے طریقے نال، کوئی کسے طریقے نال اپݨے مکتب دی نشر و اشاعت کریندے۔ اسے طرح ہے نا، اے واحد مکتب تشیع ہے جس دی نشر و اشاعت دا بہترین ذریعہ عزاداری حسین ہے۔ لیکن میں بڑے اعتقاد اور یقین نال آکھ سڳداں، اللہ نے کسے قوم نوں ایسی عبادت نہیں عطا کیتی، کسے قوم نوں اللہ نے اے نعمت نہیں عطا کیتی جس دے جیڑھی عبادت انجام ݙیوݨ دے بعد نشر و اشاعت ہوندی ہوسی، لوگ اپݨی اپݨی طریقے نال اپݨی نشر و اشاعت کریندے ہوسن، لیکن اللہ دی کائنات وچ کوئی ایسی عبادت نہیں جس توں بعد واضح ہو جائے حق کیا ہے، باطل کیا ہے، حسین کون آئی، یزید کون آئی۔ حسین کون آئی، یزید کون آئی، حق کیا ہے، باطل کیا ہے، حسینیت کیا ہے، یزیدیت کیا ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے ݙو ہی تاں معرکے ہن، حسینیت اور یزیدیت۔ اے اللہ دی عطا کردہ سب توں وݙی نعمت ایہو کجھ تاں سانوں سمجھا رہی ہے۔ اور اے مت سمجھݨا کوئی بزرگاں دی رسم ہے۔ اے چار بندے مل ڳئے، چونکہ ساݙے بزرگ اے انجام ݙیندے ہن، اساں وی او انجام ݙے رہے ہیں۔ بس روٹین نال ہک مجلس ہوندی، بزرگ وی آ ویندے، جوان وی، بچے وی، سارے کٹھے ہو ویندے، لہذا مجلس ہوندی، ٹر ویندے۔ بس ہک رسم و رواج ہے نا، رسم و رواج نہیں، حسین دی مجلس وچ ہر کوئی نہیں آندا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہر کوئی نہیں آندا۔ تے نہ آ سڳدے۔ کیوں میرے پیغمبر فرما رہے، اے جیڑھا تہاݙا آوݨا جاوݨا تے انہاں مجالس وچ ٻہݨا تے شرکت کرݨا، اے کوئی رسم و رواج نہیں، معمولی کم نہیں۔ پیغمبر فرما رہے، اذا اراد اللہ بالعبد خیرا جعل فی قلبہ محبۃ الحسین و محبۃ زیارۃ الحسین۔ اللہ جݙاں ارادہ کریندے اپݨے بندے نال بھلائی کرے، اپݨے بندے دے دل نوں حسین دی محبت نال بھر ݙیندا ہے۔ اللہم صل علی محمد۔ لہذا اے جیڑھا مشکل توں مشکل حالات اچ، گرمی، سردی، دھپ، چھاں، کہیں شے دی پرواہ کیتے بغیر اپݨا نرم و گرم بستر چھوڑ کے مٹی تے آ ٻہندا ہے، اے کوئی معمولی کم نہیں کریندا۔ حسنین دے پاک نانے دی زبان اطہر دے مطابق اے کوئی معمولی کم کرݨ نہیں آندا، اے بھلائی نال جھولی بھرݨ آندا ہے۔ او اللہ دی عطا کردہ بھلائی، ہک حسین دی محبت اور دوسری حسین دی زیارت دی محبت اللہ پیدا کر ݙیندا۔ او اسے عزاداری دے صدقے، اسے چوں سب کچھ بھلائی مل رہی ہے۔ ہک زیارت دا ثواب کتھوں ملدا ہے؟ زیارت کتھوں ملسی؟ ٻیٹھے تاں اتھے نہیں، کروڑ شہر وچ موجود ہے۔ جے توجہ فرماؤ تاں او جملہ جناب تک پیش کراں جو اتھائیں ٻیٹھے کربلا دی زیارت نصیب ہو جائے۔ اے حیران تاں ہوسو، او کتھے کربلا تے کتھے کروڑ شہر، کتھے کربلا جئی اللہ دی جنت، کتھے شہر، اتھوں ٻہہ کے وی کربلا دی زیارت ہو سڳدی ہے؟ آؤ، میں جناب نوں ݙس سڳدا، اتھوں ٻہہ کے وی کربلا دی زیارت تیرے حق اچ آ سڳدی ہے۔ کیویں آ سڳدی؟ علامہ عبدالحسین امینی، جنہاں دے متعلق میں کیا عرض کراں، لوگ تاں رباعی پڑھ ویندے، قصیدہ پڑھ ویندے، شعر پڑھ ڳیا، انہاں شعر رباعی قصیدہ پڑھیا، اسی نعرہ لایا، ٹر ڳئے۔ غدیر خم تے پیغمبر دا اعلان، او وی ہک جملہ، ایویں نا، او وی ہک جملہ، من کنت مولاه فهذا علی مولاه۔ اسی گھر ٹر ڳئے، غدیر ہو ڳئی۔ اے جیڑھی ہستی دا ناں پیا چیندا، اے او عظیم ہستی ہے، جئیں اس چھوٹے جئے جملے چ 11 جلداں چ کتاب لکھ چھوڑی ہے۔ اللہ اکبر۔ 11 جلداں چ کتاب لکھی ہے تے کتاب لکھݨ واسطے آہدن مینوں کئی سال لڳے تے سال دے ہر دن میں 17 گھنٹے مطالعہ کیتا۔ اسے واسطے میں آہدا نا، 17 17 گھنٹے مطالعہ تے کئی کئی سال کر کے علی نوں پیغمبر دا حقیقی جانشین ثابت کرݨا ہور ہے، قصیدہ پڑھ کے جیب گرم کرݨا ہور ہے۔ ہاں، پریشان تاں نہیں ہو ڳئے؟ میں آکھیا نا، دوائی او ݙیساں جیندی ضرورت ہوسی۔ اے ہݨ او دوائی تاں ہے۔ رباعی پڑھ کے لوگاں دے جذبات نال کھیݙ کے تینوں مینوں ہکے نعرے نال جنت پہنچا کے، اے کم آسان ہے؟ 17 17 گھنٹے تے ہزاراں ہزاراں کتاباں پڑھ کے تے علی دی ولایت نوں ثابت کرݨا، اے کجھ ہور ڳل ہے۔ ہاں، اے کوئی سوکھا کم؟ تے افسوس لڳدا ہے۔ اچھا، اس بندے جیڑھے اتنے سال محنت کیتی، 11 جلداں صرف غدیر دے موضوع تے کتاب لکھی، اینوں کیا ضرورت پیش آئی؟ کیوں لکھی؟ توجہ ہے آپ؟ کیوں لکھی؟ پتہ نہیں دنیا توں ٹر ونڄݨے، لیکن کیوں لکھ ڳئے؟ اس نیت نال لکھ ڳئے، میں بھاویں راہواں تے بھاویں ٹر ونڄاں، جتنے وی آل محمد دے محب آون، رہتی دنیا تک انہاں تک پیغام پہنچدا رہ ونڄے جو نبی کون ہے، علی کون ہے، حقیقی وارث پیغمبر کون ہے۔ آخرت دا پاس۔ ہاں، افسوس لڳدا ہے اس ویلے جیڑھے لوگ آہدے، انہاں نوں کے پتہ ولایت علی کے ہے۔ ہݨ فیصلہ آپ کر چھوڑو، جیڑھا 17 گھنٹے کئی سال محنت کر کے علی دی ولایت ثابت کریندا ہے، اس نوں ولایت دا پتہ ہے یا اس نوں پتہ ہے جیڑھا آپ ہی کہیں دی کاپی پکائی ودا ہے؟ پریشان ہو رہے ہیں۔ ہک صلوات پڑھو بلند آواز نال سارے۔ انہاں نے ڳل لکھی، میں نجیب تک جناب نوں پہنچاواں۔ انہاں دی بیٹے تے باپ دی ملاقات ہوئی عالم خواب وچ۔ عالم خواب وچ جیلے بیٹا ملیا تاں انہاں پچھیا، بابا جان، جیڑھی اس دنیا توں تساں ٹر ڳئے ہو، اتھے او کیڑھا عمل ہئی جس دا اللہ نے تہانوں سب توں پہلے اجر عطا فرمایا؟ تہجد پڑھی، کتاباں پڑھیاں، لکھیاں، علم پڑھیا، شاگرد پیدا کیتے، کیا کجھ تساں کیتا؟ بیٹا، مینوں ہر شے دا اجر ملیا۔ توجہ چاہساں جناب دی۔ ہر شے دا اجر ملیا۔ بابا، سب توں پہلے اللہ کیڑھی شے دا اجر عطا کیتا؟ آہدن، بیٹا، جیڑھی شے دا اللہ سب توں پہلے میݙا اجر عطا کیتا، او ہئی زواری حسین۔ زواری۔ اللہم صل علی محمد۔ زواری حسین۔ پھر بیٹے نے سوال کر ݙتا، بابا، تساں تاں ٹر ڳئے کربلا، تہانوں مل ڳیا زواری دا ثواب، اساں کتھے ونڄوں؟ رستے بند ہن، ضعیفی ہے، سفر نہیں کر سڳدے، حکومتاں ونڄݨ نہیں ݙیندیاں۔ تہانوں تاں مل ڳیا زواری حسین دا ثواب، اساں اس ثواب توں محروم ہو ڳئے، نہ ونڄ سڳوں کربلا، کیا کریے؟ بڑی توجہ چاہساں۔ کیا کریے، کتھوں ملے زواری حسین دا ثواب؟ فرمایا، بیٹا، پریشان ہوݨ دی ضرورت نہیں، اگر رستہ بند ہووے تے نہ ونڄ سڳیں کربلا، جتھے حسین دی مجلس ہوندی پئی ہووے، حسین دی مجلس ہو رہی ہووے، اس مجلس وچ ٹر جا بیٹا، اس مجلس وچ ٻہݨا، توں مجلس توں ٻاہر نکلدیں، اللہ ملائکہ نوں آہدا ہے، میرا بندہ جیڑھا حسین دی مجلس وچ اٹھے، اینوں صرف مجلس دا ثواب نہیں، حسین دی زواری دا ثواب عطا کر چھوڑ۔ اللہ اکبر۔ پھر اتھائیں بیٹھے پہنچے ہو نا کربلا، اے ہے کربلا۔ حسین دی عزاداری چوں، مجلس چوں ملدا ہے حسین دی زواری دا ثواب۔ لیکن اڳلا سوال ہے، میں اگر اپݨی ملت نوں، اپݨی قوم نوں سمجھا لیا، میرے خیال ہے یہی ہدف ہے اعتبار، یہی مقصد ہے محرم دا، یہی مقصد ہے ماتم دا، یہی مقصد ہے ساݙے جلوس دا۔ کیا ہے؟ بابا جان، مجلساں تاں ٻہوں ہوسن۔ ہݨ مثلاً احباب متوجہ، اتھاؤں کروڑ توں گھن کے لیے تک، ان بکھر تک کتنی مجالس ہو رہی؟ ہر مجلس وچ حسین دی زواری دا ثواب ملدا ہے۔ توجہ فرمائی؟ ہر مجلس وچ ملسی۔ جیڑھی مجلس وی جتھاں وی ہوسی، یا کوئی جڳ تے وݙا بانی ہووے، وݙی امام بارگاہ ہووے، وݙا اشتہار ہووے، ملک صاحب ہووے، خان صاحب ہووے، تے پڑھݨ والے وی او وݙے جیڑھے اساں آپ بݨائی ودے ہیں۔ اے ساݙے تہاݙے میرے درجے نا، ورنہ وݙا تاں او ہوندا ہے جیڑھا آل محمد دے کول وݙا ہووے تے اللہ کول وݙا ہوندا ہے۔ اے تے تہاݙے میرے دنیا دی چمک دمک تے درجے بݨائے ہوئے، وݙا تاں ہاں شرط ای ہووے بھئی وݙا بندہ پڑھݨ والا ہووے، وݙا سارا مجمع ہووے، سارے دن دا جلسہ ہووے، وݙا سارا اشتہار لڳا ہویا ہووے، سائیں دن توں رات مجمع کھچا کھچ بھریا ہویا ہووے۔ او مجلس وچ زواری حسین دا ثواب ملسی۔ فرمایا، نہیں بیٹا، کوئی شرط نہیں، فقط ہک شرط ہے۔ اور اسے شرط واسطے میں اتنی محنت کر رہا ہوں۔ بیٹا، ہک شرط ہے، کوئی ضروری نہیں وݙی مجلس ہووے، ہک سݨن والا ہووے، ہک پڑھن والا ہووے، کیونکہ حسین دا ذکر تاں مجمعیاں دا تاں محتاج ہے کوئی نہیں۔ مجمع حسین دا محتاج ہے، حسین کہیں دا محتاج نہیں۔ ہاں، مجمع آندے اپݨی بخشش واسطے۔ اگر ہر کوئی حسین دا ذکر چھوڑ جائے، اتنا ذکر حسین دا فرشاں تے نہیں ہوندا جتنا عرشاں تے ہوندا ہے۔ ہک پڑھن والا، ہک سݨن والا، اگر اس شرط تے قائم ہووے، بھاویں جیݙی مختصر تے چھوٹی جئی مجلس تہاݙے میرے نزدیک ہووے، فرمایا، اس مجلس وچ حسین دی زواری دا ثواب ملسی۔ شرط سݨاواں تے ہک صلوات ایسی پڑھو جو میں شرط سݨا سڳاں۔ صل علی محمد و آل محمد۔ سلامت رہو۔ شرط کیا ہے؟ فرمایا، بیٹا، دنیا دے کہیں کونے تے کائی مجلس ہووے، ہر مجلس حسین دی زواری دا ثواب نہ ݙیسی، او مجلس حسین دی زواری دا ثواب ݙیسی، جیں مجلس دے اتے اللہ ہی راضی ہوسی، اس دا رسول ہی راضی ہوسی۔ بابا جان، او کیڑھی مجلس ہے جس تے اللہ تے اس دا رسول راضی ہوندا ہے؟ تے وت اے وی ذہن اچ رکھ لو، جس تے اللہ تے اس دا رسول راضی ہوندا ہے، اوہ تاں او مجلس ہے جس اچ بتول راضی ہے، جس اچ حسین راضی ہے۔ فرمایا، بیٹا، ہر مجلس نہیں، او مجلس جس مجلس اچ حسین دی شہادت عظمیٰ دے مقصد بیان ہووے۔ حسین دا حلال و حرام بیان ہوئے، آل محمد دا بیان کیتا ڳیا، نجس تے پاک بیان ہوئے، آل محمد دا بیان کیتا ڳیا، دین بیان ہوئے۔ او مجلس ہے ایسی جس وچ حسین دی زواری دا ثواب ملدا ہے۔ کم سوکھا نہیں، صرف تھوڑی جہی زحمت کرݨ دی ضرورت ہے کہ اس مجلس نوں بامقصد چا بݨا۔ ورنہ ایہ کوئی معمولی کم نہیں جیڑھا کریندے۔ تے مت سمجھے تہاݙا میرا، ایہ سنت معصومین ہے، سنت رسول اللہ ہے۔ حسین دا عزادار خود رسول خدا ہے۔ حسین مولا دے عزادار انبیاء ہن۔ حسین مولا دی عزادار حسین دی ݙکھی ماں ہے۔ حسین مولا دی عزادار حسین دی ݙکھی بھیݨ ہے۔ لیکن کوشش کر، جدݨ وی عزاداری کر، بامقصد کر۔ جنہاں واسطے کٹھے رسول دا پتر، انہاں مقاصد نوں کامیاب کر۔ اگر انہاں مقاصد نوں توں ذہن وچ رکھ لیا، وت مت سمجھیں جو صرف مجلس تے آیا ہوئیں۔ تو مجلس توں ٻاہر ویسیں، اللہ ملائکہ نوں آکھسی، میرے انہاں سارے بندیاں نوں کربلا دی زواری دا ثواب عطا کر۔ شرط ایہ ہے جو مجلس دا اصل ہدف اور مقصد بیان۔ ہاں۔ لیکن آپ سوچ لو، مجلس کے نہج تے ٹر ڳئی۔ جئیں دین ݙسݨا ہا، جئیں توحید ݙسݨی ہائی، جئیں حسین دی عظمت ݙسݨی ہا، او تاں لوکاں اپݨی نمود و نمائش دا ذریعہ بݨا لے۔ مجلس بݨاوݨ دے طریقے ایجاد کیتے جا رہے ہیں۔ میرے بھائیو، بزرگو، دوستو، ناراض نہ ہووݨا۔ جیڑھی مجلس بݨاوݨ واسطے طریقے اختیار کیتے جاون، او اپݨی مجلس ہوندی ہے، او حسین دی نہیں ہوندی۔ ڳل سمجھا سکیا ہوں؟ جیڑھا میں اپݨی نمود و نمائش واسطے، میں اپݨی چیزاں واسطے جو واہ واہ تے بلے بلے میری ہو جائے، کٹھا رسول دا پتر ہے، بلے بلے میری ہو جائے۔ دھیاں نبی دیاں اجڑیاں، بلے بلے میری ہو جائے۔ نمود و نمائش تے مارکیٹ میری بݨ جائے۔ جیڑھا اے کوشش کریندا ہے، گویا اس نوں پتہ ہی کوئی نہیں بتول زخمی ہوئی کیوں آ۔ ہاں، پھر اے تیری میری مجلس ہے، حسین دی مجلس نہیں۔ تے اللہ تاں وعدہ فرمایا اس مجلس دے ثواب دا جیڑھی حسین دی ہو۔ جیلے مجلس حسین دی رہی ہی نہیں، او تاں میری اپݨا جلسہ ہو ڳئی، او میری اپݨی مجلس ہو ڳئی۔ ہاں، کدی اس ریاکاری اور انہاں چیزاں چ اپݨے آپ نوں ملوث نہ کرے۔ ہو سڳدا ہے اڳلے لمحے اس زمانے تے بتول دے پتر دا ظہور ہو جائے۔ تیرے کول پچھے چا، مجلس تاں ہئی ساݙے ناں دی۔ ہاں۔ تینوں کوئی نہیں پتا جو نبی زادیاں کیݙیاں اجڑیاں، تینوں قربانیاں بھل ڳئیاں۔ تے اس جواب ݙیوݨ دے قابل ہوویں، اس انداز نال منا عزاداری جو زمانے دا امام، اس عزاداری دا حقیقی وارث اگر اڄ آ جائے، او آکھ چھوڑے، ہاں، میں من ڳیا، توں میرے دادے دا عزادار ہے۔ وطن تے ٻہہ کے بے وطناں نوں رووݨ آلے، ریڈیو ٹیلی ویژن تے کل تئیں خوشیاں، پرسوں تک خوشیاں ہر کوئی منا رہیا ہئی، لیکن جیویں اعلان ہوئے نا جو یکم محرم ہو ڳئی، ہک قوم ہے جیندے گھر تے افسردگی تے غم چھا ڳیا۔ پچھݨ والے یقیناً پچھے ہوسی، کل تئیں تاں خوش ہائے، اڄ غم کیوں؟ تے ایہو کجھ آہدے ہوسن، ہݨ اساں کیویں خوشیاں منائیے، زہرا دا گھر اجڑ ڳیا۔ کوئی اچانک نہیں ہوئی کربلا، یکدم نہیں ہوئی کربلا۔ جو اتفاق ہوئے ہوئے، حسین مولا دھیاں تے بھیݨاں نوں نال لے کے کربلا ٹر پیا ہووے۔ نہیں۔ نجفی صاحب قبلہ نے، اللہ انہاں دی زندگی فرماوے، انہاں نے بڑے سوہݨے جملے لکھے۔ او آہدے نے، کربلا یکدم نہیں ہوئی، ایندے کجھ اسباب بݨے۔ اللہ ڄاݨے امت مصطفیٰ دے افراد ٻیٹھے ہوئے ڳل سݨ کے کتنا عبادت واسطے تیار ہوندے ہو۔ فرمیندن، اچانک نہیں، اس قیام دا پہلا سبب ہائی رسول دا کلھا جنازہ۔ جیں کروڑاں لوگاں نوں کلمہ پڑھایا ہئی، اس دا جنازہ پیا رہے، کلھا علی غسل ݙیندا رہے، کلھا علی کفن ݙیندا رہے۔ پہلا رسول دا جنازہ، دوسرا، فرمائے، دوسرا زینہ ہے دوسرا زینہ ہے حسین دے قیام دا، جݙاں بابے دے دربار وچوں زہرا روندی ول آئی۔ کوئی اچانک نہیں ہو ڳئی کربلا۔ پہلے رسول دا کلھا جنازہ، وت ماں دا ہتھ پاسے تے۔ اے جیڑھی روندی ولی ہے نا، نبی دی، میں تہاݙے کول پچھدا، اگر دنیا دا کوئی سردار، تہاݙے اس علاقے دا سردار ہووے، اوندی کلھی دھی ہووے، او دنیا توں ٹر جائے سردار، لوگ ٹولیاں دی شکل وچ ویسن، آپ بھی نال ویسن، نال اپݨیاں دھیاں بھیݨاں نوں نال لے ویسن، ونڄ کے آکھسن، بھئی سر تے ہتھ ہی رکھو تے انہاں نوں آکھو جو ہݨ نہ رو، ساݙے سردار دا غم ساݙے تے بڑا زیادہ ہے، جے توں روسیں تاں ساݙا جگر پھٹدا ہے۔ اے تاں دنیا دا کوئی عام سردار ٹر جائے، رحمت عالم بابا ٹریا ہے۔ اس نبی دی کلھی تے ہکا دھی ہائی، جنہوں ٹردے ویلے خدیجہ وصیتاں پئی کریندی ہائی، یا نبی اللہ، میں ٹری ویندی ہاں، میری کلھی دھی ہے، میرے بعد میری دھی نہ رووے۔ 175 دن، 90 دن، 120 دن، اے کئی روایتاں ملدیاں۔ نبی دی دھی نبی دے بعد زندہ رہی ہے، لیکن روایت وچ ملدا ہے، انہاں دناں چ ہک دن ایسا نہیں آیا جݙاں زہرا رنی نہ ہووے۔ آباد رہو۔ پہلی پہلی مکاݨ ہے۔ معصوم فرمیندن، کوئی ضروری نہیں گھنٹے چ رو۔ فرمیندن، نہیں، توں شکل ہی بݨا چا، اساں راضی ہیں۔ ہاں۔ رنی ہر روزے، وت لقب بݨ ڳئے اس بی بی the, مغصوبۃ الراس، سر تے پٹی ٻدھی ہوئی ہووے ہا۔ باکیۃ العین، نبی دی دھی دیاں اکھاں وسدیاں رہن ہا۔ یعنی اکھاں وسن ہا نا۔ علامہ شیخ عباس قمی قبلہ لکھدن، فرمیندن، ہک موقع تے نبی دی دھی چپ کر ونڄے۔ روندی تے ٻہوں ہائی نا، جے کوئی رووݨ ݙیوس ہا تاں پہلے گھر رووے ہا، تے جے گھر کوئی نہ رووݨ ݙیوے ہا، وت چھوٹیاں دھیاں نوں نال لے کے پہاڑیاں احد دیاں ٹر ونڄے ہا۔ انہاں پہاڑیاں اچ ویݨ کر کر کے آکھے ہا، بابا، دھی نوں رووݨ کوئی نہیں ݙیندا۔ ہک موقع تے نبی دی دھی چپ کر ونڄے ہا۔ کیڑھا موقع؟ شرفا سݨسو، جنہاں اتنے درد ہن جیندا جگر پھٹیا ہویا ہئی۔ ہک موقع تے چپ کرے ہا، جݙاں حسنین دا بابا علی گھر آوے ہا۔ کنیزاں نوں فرماوے ہا، میری کنیزاں دروازے تے کھڑیاں رہوے، جیلے حسنین دا بابا آوے، مینوں اطلاع ݙیوے ہا۔ وت جیویں علی ملی گھر آون ہا، ہک تاں اکھاں چوں ہنجو رک ونڄن ہا، وت نبی دی دھی دا ہک ہتھ رخسار تے آوے ہا۔ کیوں آوے؟ جیلے علی مولا ٹر ونڄن ہا نا، اوہے کنیزاں پچھے نہ۔ بی بی ہݨ تاں روندے پئے آئے۔ ہݨ چپ کیوں کر ڳئے ہو؟ میری سیݨ فرمایا، میں علی دے سامݨے کیویں رواں؟ متاں میں رواں، علی دا جگر پھٹ ونڄے۔ آہدن پہلے ہی علی دے مصائب دے پہاڑ ترٹ ڳئے، متاں میں رواں، علی دا جگر پھٹدا ہووے۔ اڳلی ڳل بڑی اوکھی ہے شرفا۔ اسے توں پتہ لڳدا ہے نبی دی دھی کیݙی اجاڑی امت نے۔ بی بی روندی تے اس واسطے نہیں، متاں علی دا جگر پھٹدا ہووے، تیرا ہتھ رخسار تے کیوں آندا ہے؟ رووے ہا تے رو رو کے آکھیا، میں کیوں نہ رکھاں، متاں علی میݙے چہرے دا زخم ݙیہدا ہووے۔ مرحبا، مرحبا، ہر اکھ تیار ہو رہی ہے۔ تہاݙی دھیاں دے پردے ہوون، شالا دنیا دے کہیں غم وچ نہ رہوے۔ میرا چھیواں امام فرمیندے، اڄ تاں 2 محرم ہو ڳئی ہے، کجھ سوچ لے، اڄ علی دیاں دھیاں کربلا دے جنگل وچ کٹھیاں ہو کے ترکوینیاں دے مجمع وچ گھر ڳئیاں۔ توں تاں وطناں تے ٻیٹھے، جیڑھی امن دی پلی ہوئی ہائی، او آہدی ہائی، حسین کیڑھے جنگلاں چ ڈیرے لا۔ آباد رہو، آباد رہو۔ اللہ تہاݙے آنسو قبول فرماوے۔ چہرے دا زخم متاں علی ݙیہدا ہووے۔ وت کہیں کہیں ویلے نبی دی دھی فضہ نوں بلاویا۔ آکھیا، فضہ۔ جی سیݨ۔ آکھے نا فضہ، تینوں یاد ہے جݙاں بابے دے جیندے میں بابے دے دربار ویندی ہم؟ ہا سیݨ یاد ہے۔ آہدن اے وی یاد ہے، میں جیویں دربار ونڄاں میرا بابا ممبر چھوڑ ݙیندا۔ ہا سیݨ یاد ہے۔ فرمیندن اے وی یاد ہے، جیلے میرا بابا لہندا میݙے ہتھ چمدا۔ جملے بڑے اوکھے۔ ہا سیݨ مینوں یاد ہے، بابا لہندا ہئی، ہتھ ہی چمدا ہئی، میری ڳسڑیاں تے بوسے ݙیندا ہئی۔ او شریفو، جیڑھی درد آلی ڳل ہے، میری سیݨ آہدی ہے، اے وی یاد ہے، جتنی دیر میں کھڑی رہواں، میرا بابا کھڑا رہیا۔ آباد رہو، آباد رہو۔ اللہ ڄاݨے، انہاں روندیاں اکھیں نال منگ دعا، میرا اللہ، زندگی تاں تیرے اختیار اچ ہے، پتہ نہیں باقی زندگی توں ݙیویں نہ ݙیویں، او زندگی ضرور ݙے، توڑے ایہے ݙیہاڑے بتول دی غربت نوں رولئیں۔ او جیڑھی اللہ گواہ ہے جنت اچ ٻہہ کے آہدی ہے، میرا اللہ، انہاں کوئی ݙٹھا میں دربار کیویں ڳئی ہم۔ اجرکم علی اللہ۔ ہا سیݨ یاد۔ وت بابا مینوں اپݨی جاہ تے ٻٹھیندا ہئی۔ ہا سیݨ اے بھی یاد ہے۔ جتنی دیر میں ٻیٹھی رہواں، بابا کھڑا رہیا۔ ہا سیݨ یاد ہے۔ وت رو کے آہدی، فضہ، ہݨ حالات کیوں بدل ڳئے؟ او دربار، ممبر میرے بابے دا، میں اتنی دیر کھڑی رہی ہاں، میرے پتراں دے پیر تھک پئے۔ میں آہداں میری سیݨ، تیں تاں 17 قدماں دا فاصلہ کیتے، تیرے بابے دا دربار، توں اتنی دیر کھڑی رہی ہے، تیرے پتراں دے پیر تھک پئے۔ میں آہداں میری سیݨ، او کہیں دی دھی آ، جیندی عمر 4 سال آ، 1400 میل ٹری ودی آئی، شرابی دے ممبر دے سامݨے، او بھرا دیاں کڑ۔ مرحبا، مرحبا، جیڑھا بیمار ٻیٹھے دعا۔ اجرکم علی اللہ۔ شرابی دے ممبر دے سامݨے بھرا دیاں کڑیاں پکڑ کے آہدی آئی، سجاد میں تھک پئی آں۔ آباد رہو۔ روندی رہی۔ کیویں روندی رہی؟ تہاݙی محبت نوں ویہدے ہوئے استاد العلماء دا او جملہ پڑھی ونڄاں۔ فرمیندے ہوندے ہن، منگی کرو دعا، شالا کئی قیمتی شے کہیں بے قدرے دے سامݨے نہ آوے۔ آہدن جیویں نبی دی دھی منگݨ ڳئی آ، شالا ممبر تے نبی آپ ٻیٹھا ہویا۔ آہدن وت ویکھاں کائنات گھن کے ویندی آ یا پاسے تے ہتھ رکھ کے۔ اجرکم علی اللہ۔ شالا دھیاں دے پردے ہوندے۔ اجرکم علی اللہ۔ ٹر پئی۔ فرق اتنا ہے، جیلے دربار ڳئی ہئی، اس لے آپ ٹر کے ڳئی ہئی۔ جݙاں واپس ولی ہے، دھیاں نوں آہدی ودی ہئی، کنیزاں نوں آہدی ہئی، مینوں سہارا ݙیو، میں ٹرݨ دے قابل نہیں۔ کیوں ٹرݨ دے قابل نہیں؟ استاد العلماء قبلہ پڑھدے ہوندے ہن، آہدے ہن، صرف اتنا نہ پڑھیا کرو، زہرا صرف قرآن پڑھدی رہ ڳئی ہے۔ آہدن جیلے قرآن پڑھیا سے، ہک لحظے دے بعد او موقع آیا ہے، جیلے سند مل ڳئی ہے۔ آہدن سند دا ملݨا، میں تاں ادب نال پڑھدا، متاں کہیں مومن دا جگر پھٹ جائے۔ آہدن سند ملݨ دے بعد ہک لحظہ ایہو جیہا آیا ہے، بتول زمین تے دھڑی ہوئی ہئی، چھوٹے چھوٹے پتر آہدے ہن، حیاک، مرحبا۔ جی، میں لکھ دفعہ آکھیا، میں لکھ دفعہ آکھیا، یقیناً صف اعلیٰ خلوص۔ لحظے دے بعد سند دے پرزے اوندی چݨدی آ، کمر جھکا کے جیلے آندی پئی ہئی، ہݨ منگ دعا، شالا چھوٹیاں دھیاں دے سامݨے ماں نہ رووے۔ او جیلے ماں نوں دھیاں روندا ݙٹھا ہے، انج آئی انج انج ہک دو پاݨی آندا ہے۔ اللہ گواہ ہے، ماں نوں ڳل نال لا کے آہدی ہن، اماں، ساݙا جگر ویندا پھٹدا ہے۔ اماں روندی کیوں ہے؟ میری سئیݨ آہدی ہے، متاں سمجھے میں کوئی اپݨے درداں نوں پئی روندی ہاں۔ اللہ گواہ ہے، ناہی ݙسیندی میں کتنے گھنٹے کھڑی رہی ہاں، او میں کتنا قرآن پڑھدی رہی ہاں، میرے نال کیڑھا سلوک ہویا ہے، میں زمین تے دھڑدی رہی ہاں۔ میری سئیݨ نہیں ݙسیا، دھیاں دا سر چم کے آہدی ہئی، روندی تاں اس واسطے آں جینوں ویہڑے ٹرݨا نہیں آندا۔ اللہ ڄاݨے شرابیاں دا مجمع ہووݨا ہے، بے غیرتاں دا مجمع ہووݨا ہے، اوندی چادر کوئی نہ ہوسی، ہر کوئی نچ نچ کے آکھسی، او باغی دی بھیݨ۔ وسيعلم الذين